Bonjour tout le monde, bienvenue de la vidéo sur la matrice d'incidence, donc théorie des graphes. Bon, déjà donné la matrice d'adjacence, maintenant on va faire la matrice d'incidence. C'est quoi la matrice d'incidence? Donc la matrice d'incidence est une matrice n fois p. Donc on a une ligne et p colonne. Donc En est le nombre de sommets du graphe et p est le nombre du lien, arrêt ou arc. Donc ça dépend si on a graphe orienté ou la graphe non orienté. Bon, pour les graphes sans boucle, on a les deux cas suivants. Donc, on a les deux cas. Donc, par exemple, maintenant, je vais graphe sans boucle. C'est quoi graphe sans boucle? Par exemple, on a un graphe sans boucle. شنو هي البوكل هي انه ملي يكون عندك باغ اكزومبل هذا لو ليان تكون هاد لو سومي ديال ليكستريميتي انيسيال و ليكستريميتي فينال يكونوا لو ميم. باغ اكزومبل يكون عندنا واحد لا فليش كوم سا غادي وراجع لهاد لو سومي هنا تنقولوا بان بوكل. Mais ici, il n'y a pas de boucle parce que tous les liens, les extrémités sont différentes. Il y a extrémités différentes, extrémités différentes, extrémités différentes. Et voilà. Donc ça, on touche des boucles. Donc la définition de la matrice, avec la matrice M, c'est comme ça. Donc on appelle les graphes orientés. Mais les graphes orientés, j'ai l'ensemble des sommes X ou l'ensemble des arcs U. Donc, c'est qu'on a la définition comme ça. La définition. La position M et J, elles sont à moins 1 ou la 1 le moins. Ça dépend de convention. Tu as ممكن تحط هنا 1 وتحط هنا moins 1 ولا moins 1 1. Donc, tu as تشوف الconvention les moins لك. Donc, si moins 1 c'est l'arc UJ sur de sommet XI. Par exemple, il a شفنا بلي هاد l'arc bon هاد l'arc مثلا نسميه E1 هاد l'arc اللي كان خارج من السومي XI الا كان من هذا خارج من هذا السومي اش غنديرو غنمشيو غنحطو موان 1 دونك و 1 سي l'arc UG entre dans le sommet XI الا كان داخل هذيك السومي غنحطو 1 دونك باسكو ديجا حطينا موان 1 يعني في لوطر خصنا نحطو لو 1 دونك فوالا دونك 0 سي نو فوقاش نحطو 0 الا كانت ديك لو سومي ما تتدخلش كاع في l'arc. باغ اكزومبل هاد لارك شكون هما لي سومي اللي متدخلين فيه يعني كاين هاد السومي في 2 و في 1 بالنسبه لهادو ما متدخلينش يعني اون فوا يكون هذاك لو اي تيساوي 4 ولا 3 نحطو 0. اوكي دونك نمشيو باغ اكزومبل لهاد ليكزومبل. دونك عندنا ايسي لي سومي تنحطوهم في لي لين. اوكي وعندنا ايسي لي زارك تيكونوا هما لي كولون. اوكي داكشي علاش قلنا ان فوا بي ان سومي بي زارك. اوكي دونك ايسي لا جينا لهاد سميتها دونك جو بونس هنا غيكون مقلوب باسكو في هاد لارك قلنا ايسي هنا لو سومي 1 وهنا لو سومي 2 دونك هنا لارك او 1 داخل في 1 حنا حطيناها ايسي موان 1 دونك هنا تنحطو موان 1 ملي تيكون خارج ومي ايسي راه داخل. دونك هنا الكونفونسيون مقلوب. دونك ماشي هاد التعريف اللي مطبق ايسي مي سي لانفيرس هو انك تبقى تحط موان 1 1 موان 1 هنا و 1 ايسي. دونك فوالا الوغ الى قلبنا الكونفونسيون تنشوفو بان السومي هاد لارك تنشوفو لي زارك باغ ارك تنمشيو باغ ارك دونك غنمشيو لهذا نمشيو لهذا اي انسي سويت. دونك لارك الاول غنمشيو له كوم سا غنشوفو شنو هي السومي اللي خارج منها. دونك تنشوفو بانه سي في 2. اوكي في 2 غنحطو 1. اوكي نمشيو لوطر سومي. لوطر سومي اللي داخل ليها هي في 1 دونك تنحطو موان 1 ولا غتقلبهم انت تحط موان 1 هنا و 1 هنا. اوكي وبالنسبه لي زوطر سومي خصك تحط 0. اوكي باسكو عندنا هاد سينو ما متدخلينش في لارك. نمشيو لارك 2. لارك 2 سي صا تتشوف شنو هي السومي اللي خارج منها هي في 1. السومي اللي خارج منها هي في 1 تتحط له 1. اوكي تتقلب على السومي اللي داخل ليها سي في 3 تقلب على في 3 تتحط موان 1 لي زوطر خاصك تحط 0. دونك تمشي لفي 3 سي لا ميم شوز. دونك دونك في 3 سي او 3 باردون او 3 خارج من 1 ولا تتحط له 1 وداخل على الكات تتحط ايسي موان 1. الفي 4 خارج من في 3 دونك ها هي وعندك اوسي داخل على في 4 تتحط
moins 1 ولي زوتر بارتي تحط فيهم 0. دونك سي سا لا ديفينيسيون ديال الماتريس تاع انسيدونس. يعني كيفاش لانسيدونس، هاد لانسيدونس جات من انه تتشوف داك لارك منين جا. دونك انسيدونس منين جا من لا من سميتو من السومي في 1 وتتشوف الى سومي داخل ليها. دونك لانسيدونس سي با لادجاسونس، ما تتشوفش هنا بور شاك سومي شنو هو لادجاسون ديالها، مي تتشوف بور شاك ارك شنو هما لي سميتو هادوك لي سومي اللي تيجي منهم اللي تيخرج منهم ولا اللي دار ليهم الليزون. دونك داكشي علاش نديرو دانسيدونس. المهم ملي تسمع انسيدونس خصك تفكر في لي زارك، تسمع ادجاسونس يعني عندك غير لي سومي اللي تتشوف. اوكي دونك فوالا. دونك نمشيو نشوفو بالنسبه للغراف نون اورينتي ما تتكونش عندنا ديك الموان زان. اوكي باسكو غراف نون اورينتي تيكون عندنا واحد السطر هكا ما تيكونش فيه فليش. دونك ما عارفينش منين خارج لارك، منين خرجت لاغيت ولا منين دخلت. دونك تنحطو غير تنشوفو هادوك لي سومي اللي متدخلين في لارك تنحطو فيهم 1 1. دونك هنا si le sommet XI est une extrémité de l'arête EG. دونك الا كانت واحد الاكستريميتي د l'arête صافي حط فيها 1. الا ما كانتش في l'arête حط فيها 0. دونك باغ اكزومبل هنا دونك كما تشوفوا عندكم صا بالنسبه ل U1 هذا هو الكولون ديالو. تنشوفوا بانهم لي سومي اللي متدخلين فيه هو V1 و V4. دونك غنحطو في V1 1 ونحطو في V4 1 والاخرين 0. الا مشيتي ل U2 دونك تتشوف راسي V1 و V5. دونك غنحط هنا 1 و 1 ولي زوطخ 0. دونك سي تو. دونك سي سا بالنسبه للماتريس تاع الجستونس. اوكي نشوفوا دونك اوكي بالنسبه l'implémentation on va faire ça في la vidéo prochaine في الفيديو الاخر ان شاء الله باش حيت ديجا على حال ديباسينا لو طون ديال واحد 7 دقائق هادي. دونك خاص نشرحو في واحد 5 دقائق. دونك غندوز ديك 10 دقائق ديال اللي مسموحه في يوتيوب. دونك فوالا. دونك ميرسي بور فوتر اتونسيون وما تبخلوش علينا بواحد جيم سبسكرايب و شير et à la prochaine fois inchallah.